بابت ءَ جوانیں وشبھتی کہ بہ جنک ہر شعبہ زندگی توکا ہوار انت گوں و فائن آرٹس ءَ ہم دیما ہاں۔ تو اے یک بلائیں وتی عکس ءَ، وتی علاقہ، وتی دمگ یا بلوچستان ءَ دنیا ءَ پیش دارگ، اے جوانیں چیزے، ایشی بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ و ما گنج انچو کہ تئی آرٹس ءِ حوالہ تو ہم کار ءَ ئے، تئی وتی فائن آرٹس ءِ مختلفیں فیلڈ ءَ، مختلفیں شعبہ ہاں، تو آئی بابت ءَ ما ایکسپرٹ نہ ایں، تو مارا سرپدی دے، و ترا کوانی نیمگا زیادہ شوق ایں؟ منی اسپیشلی شوق اش انت کہ بلوچ جنین ءَ را ریپریزنٹ کنگ، بلوچ کلچر ءَ را ریپریزنٹ کنگ۔ منی مین تھیم ہر وہد ءَ ہمے بوتا کہ بلوچ جنین چون بندوک انت۔ جی۔ ہر ٹیم ءَ بلوچ جنین ءَ را ہمے گوشگ بی کہ تو ڈن ءِ واسطہ نئے۔ جی۔ تو بلوچ یے، تو جنک یے، تو ڈن ءَ شت نہ کنے۔ جی۔ ترا لوگا نندگی، ہرچی کنے لوگا بکن۔ ہاں۔ گد دوچے، کار کنے۔ مئے جنین مرچی بی ماڈرن دورا لہتے انچیں لوگ استاں کہ جنین نشتگاں وتی گددوچی ءَ گوں وتی مردیں چکاں وانیناں، جی۔ وتی لوگ ءِ خرچہ چلائیناں، بلے جنین چک لوگا نشتہ گد دوچگ ءَ۔ جی۔ ءُ وتی براتے وانگ ءِ واسطہ بھی گددوچی۔ ہمے بندیک کہ گوں ما بندوک آں، ہمے بندیک کہ ما وتی روزی ءَ چلائینگ ءَ آں، ہمے بندیک مئے دپ ءُ پونز ءُ چم ءُ درستیں چیزاں بند کنت، دماغ ءَ بھی بند کنت کہ you don't have any other chance to talk or to go anywhere. باز جوانیں گپے اے، زالبولانی ایمپاورمنٹ ءِ دروشم ءَ کیت۔ اے بنیاد ءَ کہ وی جنین انسانے، چو مردین ءَ توکا قدرت ءَ صلاحیت داتا، ہر شعبہ کار کت کن۔ تو آ وتی فائن آرٹس ءِ شعبہ وت ءَ گچین کنگ یک فیلڈے، ایشی ءِ ہمراہی ءَ وتی آرٹ ءِ ذریعہ مھلوک ءَ سر کنگ کہ بی بلوچ جنین آدم ہر شعبہ زندگی توکا ہوار بوت کن۔ اے یک بلاہیں پیغامے، او واقعی مئے معاشرہ ءِ یک کمزوری گوشے، نزوری گوشے، تو آئی ءِ دور کنگ ءِ حوالہ گپ جنیں۔ فاطمہ نبی کی گوما ساڑی انت، آئی ءِ لہتیں عکس ہم دیما ہستیں۔ فاطمہ نبی، یہ جو آپ نے شاہکاروں کے بارے میں بتا دیں اس کے حوالے سے۔ جی۔ کارای از من از انسپائر است از ڈیلی لائف، از یک ویژن، یک نگاہ، یک نظری، نفر یا بس یک لینڈسکیپ۔ لینڈسکیپ ہے نا؟ آن۔ اینی پینٹنگ از ما است از 2020، از طرف جیل، ہنہ جیل۔ ای تصویر ما از اونجا گرفته بودم وقتی که ہنہ جیل بسیار بنجر شده بود۔ جی۔ ای پکچر از اونجا بسیار من انسپائر بود، چون که ہنہ جیل ایش ٹائما که است اوتر خشک نبودک۔ جی۔ دیگه ای بالش که است از پیٹ ما است، ما بسیار دلچسپی دارم در حیوانات، یک پیٹ داشتم، لیلی بود نامشی۔ جی۔ که او فوت کده، یعنی د یاد از ما جور کدم۔ اونش است لینڈسکیپ که د امو جای اتاقم که است، روم که است، یک است فلاور کدی، پوست کیله که است اشته بود، ما ازو، ای بسیار مره انٹریگنگ لگیدک، چون که مره لگید که گلاب بسیار قص خوبصورت معلوم میده، چند روز بعد پوست کیله تبدیل میشه، you know، خوبصورتی خو بمونه. دیگه اینش که است انسپایر بودک از ای ریفرنس از اینترنت ما گرفتم، بسیار امو گیز که مابین از ای پکچر نشان میده، مره اونو اٹریکٹ کده، گڑا ما که است پینٹ کدم. باز زبردست، تشکر شرفداراں، باز اہمیں لینڈسکیپ تاں فاطمہ نبی ءِ کہ آئی ءَ دیما آورتاں۔ تو ما اے زانگ لوٹیں کہ ایشانی حوالہ ءَ، پرچہ کہ فائن آرٹس وت یک ملائیں شعبہ ءِ و ایشانی زانگ و پدر کنگ المی انت۔ تو ماہل بلوچ، انچو کہ ترا مجسمہ سازی ءَ گوں یک شوق و حبے است انت۔ و اے روایت، خاص کر فائن مجسمہ سازی ءِ اے شوق و حب ءِ بابت ءَ چیزے بگوش و اے حوالہ تو چی کار کتہ دنیگا؟ اے حوالہ ءَ من تنیگی لائف سائز پورٹریٹ بنائینتا، مطلب لائف سائز اسکلپچر، مردمانی قدے کلے سرا، پد اشانی مولڈنگ کاسٹنگ کرتا اور کارو ہم کرتا، من پلاسٹر کارونگ سرا ہم کار کرتا۔ جی۔ مطلب اسکلپچرنگ سرا کار آ وڑ تنیگی نہ بوت کہ مزنیں اسکیل ءَ من تنیگی، مطلب لائف سائز ءَ تک حد ءَ تک کرتا۔ جی۔ اور بلوچستان ءَ مطلب باز انچیں کاراں کہ باز فائن آرٹس ریلیٹڈ انچیں فیلڈ ءَ تنیگی جی۔ انٹروڈیوس نہ بوتگ۔ جی۔ بلوچستان ءَ زیادہ زیادہ ہمے پینٹنگ ءُ اسکلپچر بس انٹروڈیوس بوتگ یک حدے ءَ تک۔ میوزک ءُ اے فائن آرٹس ءِ توکا بوتگ، فائن آرٹس ءِ فیلڈ، آرکیٹیکچر ءِ درا تنیگی انٹروڈیوس نہ بوتگاں۔ اور من لوٹی انٹروڈیوس بہ باں، اش مردم شوقی شیپ وتی ءَ اے کارا شیپ بہ دیاں۔ نوں مئے کلاس ءَ بیچ انچیں مردم ہست، آنی کیلیگرافی شوقین، آرکیٹیکچر شوقین، میوزک شوقین۔ آ مجبوراً کائیں فائن آرٹس ایڈمیشن زوراں، حالانکہ اشانی فیلڈ ہم ادا نیست۔ بلے مجبوراں، دگہ جاگہ روگ ءِ اشانا گنجائش نی۔ نوں من لوٹی، مطلب، ہر فیلڈ بہ بی فائن آرٹس ءِ توکا، جیسے کہ ڈنا لاہور ءَ انگو آنگو ہست۔ من لوٹی ادا بھی ہم بی بی گوں، جیسے اسکلپچر تک محدود مہ بی۔ جی۔ باز فیلڈ بی۔ باز جوان، ہمیں ہر فیلڈ توکا بھی پدا، پرچہ کہ فائن آرٹس ہم یک مثلاً علم ہے، تو آئی مختلفیں پہناتاں، تک پہناتاں۔ تو شرفداراں، اے مجلس دیما روان انت، پرچہ کہ ما آہانی تخلیق لازم شمارا پیش دارگ گیا۔ نوں ما ماہ گنج ہم دیما آورتگیں لہتیں آرٹس ہم۔ نوں ماہ گنج ءَ ما گوشیں کہ مئے کیمرہ مین نیمگا رویں کہ ماہ گنج عکساں لہتیں جوڑ کتگاں، اشانی بابت ءَ ماہ گنج تو مارا سرپدی بدے۔ جی۔ جی۔ اے پورٹریٹ کہ من بنائینتا، اے نوشین کمبرانی و جی۔ بانک کریمہ پورٹریٹ انت۔ جی۔ کہ ایشی تہا من اے پیش دارگا ہوں، چونکہ بانک کریمہ پورٹریٹ کمو فیڈ بوگا ایں، نوں نوشین فزیکلی شر ظاہر بوگا ایں ود کمپلیٹ کلرز۔ ایشی مطلب ایشی کہ بانک کریمہ انچو کہ ما زاناں کہ جی۔ نیست انوں۔ اور نوشین زندگ و سلامت ایں، وتی کاراں کنگا ایں۔ ایشی تہا بلوچ جنین ءِ امپاورمنٹ، ریزسٹنس، ہاں۔ و وتی قوم ءِ واسطہ ہمینچو کہ آ کار کنگا۔ یہ گہبودی و ترقی ءِ واسطہ۔ جی ہو۔ بانکاں بھی وتی زندگی انچو بلوچ جنینانی واسطہ ڈیووٹ کتگا، تو انچو نوشین بھی وتی سنگنگ ءِ گوما، وتی جندے ہنر ءِ گوما بلوچانی واسطہ دیما کار کنگا۔ جی، آنی بارے۔ اور دومی پینٹنگ کہ ما بلیک ایں، موم بتی؟ جی ہو، موم بتی اور دست سرا کہ بٹرفلائی نشتا۔ جی۔ اے بٹرفلائی جنین ءِ جندے آزادی ایں۔ جی۔ جنین یک بٹرفلائی، یک پلے، آ وتی آزادی ءِ توکا ایں۔ جی۔ بلے ایشر من ٹائٹل داتا سرچ آف فلائٹ۔ جی۔ کہ جنین ءِ فلائٹ ءِ وتی سرچ ءِ توکا ایں، موم بتی ءِ گوما پٹگا ایں، بلے جی۔ اصلا آئی آزادی آئی دست ءِ سرا۔ جی۔ آئی جندے توکا ایں۔ باز جوان۔ اے دومی جہلے کہ فیلڈ اے، اے ونسنٹ وین گو وی یک فیلڈ آف سپریسز ایشی نام اے۔ جی۔ آئی امپریشنزم ءِ سرا وتی آرٹ شروع کتا و اے ٹیکنیک ءَ را انٹروڈیوس کتا۔ ہما ٹیکنیک ایز اے کاپی ما ایشرا بنائینتا بوتا۔ برزا منی جندے سیلف پورٹریٹ ایں کہ آ سیلف پورٹریٹ ءَ من بلو کلر پرچہ یوز کتا۔ جی۔ Blue color is the sign of nostalgia and solitude and loneliness in art. جی۔ نوں من وتی ایز اے سیلف کہ من کسانی ءَ چہ وتی پتا چہ دور بوتگوں۔ ما آرا تقریباً 5 سال ءَ چہ رند آرا ندیستا۔ جی۔ ہما سولیٹیوڈ و نوسٹالجیا کہ منی کسانی ءَ یاد انت گوں پتا، ہمارا من وتی سیلف پورٹریٹ ءِ تہا پیش داشتا۔ باز جوان، جی شرفداراں، ما اے مجلس ءَ زیبدار بکنیں مزید، اور اشانی ازم و